پر هن به توسان وعدو ڪيو ته جهڙو ڪو ڪم هي نوڪر چوڪر نه ڪري سگهندا، مان ڪندم. هاڻ ان وٽي گهٽي کي سڏ، پاڻ وعدو ڪيئي ڇت پکا ٿو ڀڃي، جيڪا ٻاهريليون ٿو ٽوڙي، انهن کي سڏ ڪندو. چئبو انهي کي گهرايو. هي ويا اتي، سلام عليڪم وعليڪم سلام. اتي جيڪو آهي نه بسم الله ڪيو، اٿي ڀوتار اٿي. بادشاهه جو سڏ اٿي، تون به بادشاهه جي نوڪري ڪندو هئين؟ انهن کي ته اڳي ساڙ هيا. ادا ڀڄندو ويو بادشاهه وٽ، سلام عليڪم وعليڪم سلام. بادشاهه چيو، ادا تون به منهنجو نوڪر، هي به منهنجو نوڪر. ڳاڙهو، انهي کان بعد منهنجي ڌيء گهري ٿي لال، دير نه ڪر فٽافٽ ڪر مون کي لال آڻي ڏي. چي بادشاهه سائين حاضر با چار ڄڻن جي موڪل ڏي. چار ڄڻن جي موڪل وٺي هيڏي ٻوٿي ڪري سڌو گهر پڳو آ. ڀيڻ ويٺي هجي، چي ادي مون کي پڪو برباد ڪري ڇڏي ٿي. چي خير ته ڪيئن برباد ڪيم؟ چي ڪر وڏن جي نوڪري، هاڻي وڏا ته سر ٿا کڻن. چي اهو ڪيئن؟ چي هاڻي بس مون کي چي نوڪري ڪر، هاڻي هو چون ٿا لال آڻي ڏي. او منهنجي پيء ڏاڏي ڪو لالن جا ڪم ڪيا آ ڇا؟ مان لايون لاريون جهنگ ۾ ڪهڙي ڪنڍيرا ڏٺم جيڪا ٻڪري چاري ڏيوم. ڪو هڪ ٻڪري گهري ها گدري پٽيلي ته ٻئي ڌڪي ڏيانس ها. هاڻي چئي ٿو لال آڻي ڏي، مان ڪڏهن هن کي لال آڻي ڏيان؟ کڻي ته منهنجو سر کڻائڻ جي ڪڍان. اي ادا ٻڪرار تڪڙ نه ڪر، اٻارو نه ٿي، ڏسان مان ويندي سهي. چي ڏسڻ تنهنجو ڪم آ ته وڃڻ مان ٻڪرار جو ڪم آ. چي ٺيڪ آ. چي هاڻي ائين ڪر، مهرباني ڪري بادشاهه وٽ وڃ، انهي کي چئو توکي لال ضرورت آهن. هو چوندو ها. چي صحيح درٻار مون، صحيح گهوڙو ڏي، صحيح ويس ڏي، صحيح تلوار ڏي. اتي چڙهي درياء جو ڪنارو وٺ، وڏو درخت ايندئي، ٽيون کا گل هوندئي، عطر ڪبيرن جي خوشبو ملڪ تي ايندي هوندي. ان جي خوشبو جي گلن جي انهي وڻ جي پريون درياء ۾ يڪا لال ئي لال لڙهندا ٿا اچن، ان وڻ وٽ ختم ٿين ٿا، جيترا وڻين اوترا کڻي آ. چي بسم الله ٺيڪ آ. ابا ٻڪرار ويو سڌو منزل ڪندي بادشاهه وٽ سلام عليڪم وعليڪم سلام بادشاهه سائين توکي ڇا ضرورت آ؟ چي مان کي لال ضرورت آ. چي شاهي درٻار ۾ شاهي گهوڙو ڏي، شاهي ويس ڏي، شاهي تلوار ڏي، مان تنهنجي لاء لال آڻيندس. ٺيڪ آ، شاهي ويس، شاهي گهوڙو، لٽا ڪپڙا مليا. چڙهي لانگ ورائي الله تو آر ٿيو. نوڪرن چيو وڃ ٻيلي اسان به نوڪر آهيون، هي اسان جو پيء نڪتل آ. ڀيڻ چيو جيڪي شيء گهري ٿو بادشاهه اوڏي مهل ڪڍي ڏيس ٿو. هل ٻيلي. ڇڪ رکي گهوڙي کي درياء جي ڪناري هللا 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 منزل ڪندو وڏو وڻ آيو، خوشبوء جا لاٽ آهن گلن جا. ان وڻ وٽئون اچي پڳو، پريون لال لڙدا ٿا اچن. گهوڙي کي ٻڌئين، انهي کان بعد ڏسان درياء جي ڪناري تي ويٺو آ، جهولي جهليائين، ائين لال لڙدا آيا، ٻه، ٽي، چار، پنج، پڪڙندي پڪڙندي جهولي فل ڪئين. هاڻي چپ ڪري جهولي فل ڪئين، هاڻي ڀلي وڃان، دل ۾ خيال آيس، يار لال ته کڻم پر لالن جو منڍ ته ڏسي اچان، اچن ڪڏهن ٿا، وري دل ۾ ڌڪ لڳو متان اهي نه کسرائي اچان، وري دل ۾ خيال آيو ته لالن جو منڍ ڏسان، وري دل ۾ چئي ٿو متان اهي کسرائي اچان، سوچيندي سوچيندي چوي ٿو هاڻي اهي لال جيڪا آهن اهي ٻوڙي جي پهاڙ سان کڏ کٽي هتي پوران ٿو، اهي واپس اچي کڻندم، لالن جو منڍ ڏسي اچان ته ڪاڏهون ٿا اچن، چپ ڪي متان ٻوڙو ئي ڀلجي وڃي ته پوء ته ڪم منهنجي لاء ٿيندو خراب. هاڻي ڪيئن ڪيان؟ چي اهو وڏو وڻ نشابور آ، ان جي پاسي سان پورانس ٿو. ادا بسم الله ڪري، جيئن بس درياء جي ڪناري تي اهو وڏو درخت بيٺو، هن کڏ کوٽ ڏٺي، لال به جام هن وري کڏ کوٽي، وري جو کڏ کوٽ ڏي هنئين جو آخري هٿ ته هڪڙي پاڙ سان منڊي هئي، جيڪي چنبڙيل هئي، بسم الله ڪري اها پٽي جو آئي ڏسي ته نور واري ڪار ٻلديا ڪلمه محمد جا لکيل هيا. بسم الله ڪري. منڊي ڪري سليماني منڊي انهي کي هٿ ۾ پاتائين، بسم الله ڪري جيڪا لال هئا کڻي انهي جاء تي هاري ڇڏي. سڀ لال ٿي ويا جمع، بسم الله ڪري گهوڙي کي تنبيائين، هاڻي لالن جو منڍ ڏسان. هي يار گهوڙي کي تنبي روانو ٿي پيو، منزل ڪندي ڪندي اهه ٻلي ڇا ڏسي، هڪڙو درياء، درياء جي ڪناري تي اڌ ڪوٽ اندر آ، اڌ ڪوٽ درياء جي اندر آ اڌ ٻاهر آ. بسم الله ڪري اتون ٽپي ويو ته لال پرتي ڪونهن جو ڪوٽ تون هيڏهون هيو ته يڪو لال آ. هن چيو خدا نه ڀلائي آهي ڪوٽ جي اندر جو ڪجهه به آهي. هن گهوڙي کي ٻڌو، گهوڙي کي ٻڌي ڇال ڪا ڏسي هڪڙو ٽنگ آ، ٽنگ کون جهاتي ٿو پائين، پاتئين ڇال ڪا ڏسي هڪڙي بادشاهه زادي آ، ڀوري ڀوري ڀاء آ، هڪ ڌڙ هيڏي هڪ ڌڙ هيڏي، جيڪا هيڏو وارو ڌڙ آ، ان جا رت جا قطرا ڪرن ٿا، سڌو درياء ۾ اچن ٿا، لال بڻجا ٿا اچن. هاڻي اهو لقاء اتو ٽنگ کون ڏسي ٿو. اهو لقاء ڏسندي ڏسندي ڪو وقت خدا جو آ يا هوا گهلي يا رم جھم برسات ۽ ڪڻمڻ پئي، ڪڻمڻ پڪڻ کان پوء ديهه آدم بو آدم کون زپ ڪري اندر ڪريو هن ڪوٽ جي اندر. هي هاڻي ٽنگ کون لقاء ڏسي ٿو. جيئن ديهه اندر گريو، ڌڙ سان ڌڙ گڏايائين، جسم سان جسم گڏايائين، پٽ جو ڌاڳو سائو پيو، ابتو سبتو ڦيري، ڪلمه محمد جا پڙهي بادشاهزادي اها اٿي آ. دم ديدار ڪيائين. دم ديدار ڪرڻ سان اهو لقاء به ڏسي ٿو. دير چئي ٿو، اي بادشاهزادي! اڄ مون کي آدم ذات جي خوشبوء لڳي ٿي. چي ڪملا the مان کي ڪهڙي خبر جو آدم ذات آيل آ الائي نه آيل آ. تون دير آن مان ته سدا مدا قيد آن. تون مون کي الائي جادو ۾ ڇا ڪري ٿو وڃين. اها ڳالهه ڪري گهڙي سوا ديدار ڪيائين بادشاهزادي جو ديدار ڪرڻ سان الائي هنئين ترار هڪ ڌاڙي ڏي هڪ ڌاڙي ڏي وري پرواز ٿي the هليو ويو. جنهن مهل هليو ويو ته ٻڪرار اها تاب نه جهلي سگهيو، گهوڙي کي ڪاهي، قومس بسم الله ڪري ڪوٽ جي مٿئون گهوڙي جو واڍ رکيائين، گهوڙي تي چڙهي الله اڪبر جو نعرو هڻي ڌوڙ ڪڍائين ٽپو ڪوٽ جي اندر وڃي ڪريو. ڪوٽ چوطرفون بند هو. اندر وڃي ڪريو، يڪدم ڌڙ سان ڌڙ گڏايائين، جسم سان جسم گڏايائين، پٽ جو ڌاڳو کنيائين، ابتو سبتو ڦيريائين، ڪلمه محمد جا پڙهي بادشاهزادي جيڪي آ جاڳي. چي بادشاهزادي جاڳي آ ته هن ڏٺائين، رني به آ کلي به آ. او بادشاهزادي ڇو رني آ ته ڇو کلي آ؟ چي کلي ته انهي ڪري آ تنهنجو حسن جواني ڏسي. آدم ذات مان وٽ پهچي ويو آ. رني ته انهي ڪري آ هي ڪملا جهڙا هي ملڪ کي تباهه ڪري بيٺو آ، متان تو کي تباهه ڪري ڏي. تون برباد ٿي ويندين، مري ويندين، بسم الله ڪري چي، چي بادشاهزادي مون کي موت جي دڙڪا نه ڏي، جيئن منهنجي رب لکي آ اونهي ٿيندي، هل ته مان توکي آزاد ڪرڻ آيو آهيان. چي مان توسان گڏ نه هلندم، چي بادشاهزادي هل، بدون ديهه جي قبضي ۾ هل، چي مان نه هلندم، چي بادشاهزادي هل، چي نه هلندم. ٽئين دفعي چي بادشاهزادي هل، چي ڳالهه ٻڌ، تون آيو آهين مون کي آزاد ڪرڻ، چي مان توسان نه هلندم، جو هڪڙي شرط منهنجي مڃي ته پوء توسان هلندم. چي ڪهڙي شرط؟ چي شرط منهنجي اها آ جو انهي ديهه کي تون ماري آ ته پوء توسان مان هلندم، جو انهي کي نه ماري ايندين ته مان نه هلندم. گهڙي سوا جي مان توکي خوشي ڇا جي لاء ڏيکايان؟ تون مون کي اتئون کڻي هلندين، ڪنر ديهه کي لڳندي خبر ڌپ لڳندو، هي پرواز ٿي ڪڏندو، جاٿي تون هوندين، اتي مان به هوندم، تنهنجي خاندان کي ڦل سڄي کي تباهه ڪندو، وري مون کي ٻيڻي قيد ڪري ڇڏندو. پوء انهي جي لاء مان تنهنجي لاء پنشمينٽ جي خوشي ڇا، تنهنجي لاء موت مان ڇا جي لاء بڻان؟ پوء مان قيد آن ته ٺيڪ آ نه، تون هليو وڃ. جو پوء اها ڳالهه ٺيڪ آ. چي بادشاهزادي، تو اڄ اها ڳالهه ڪئي آ، تون موت جي خبر مون کي تون لهي ڏي ته هن جي موت ڪهڙي شيء ۾ آ ديهه ۾، ديهه جي، ته انشاء الله تعاليٰ وڃڻ منهنجو ڪم هوندو جا پنهنجو سر چٽ ڪندم جا ديهه جو سر چٽ ڪندم. چي پوء اها ڳالهه آ تون ٻاهر نڪر، جڏهن ايندم پڇا ڪريان ٿي. ٺيڪ آ. هن هنيوسين اهي ترار، هڪ دڙي ڏي، هڪ دڙي ڏي، ٺڪا ڏنئين، ٽپو الله اڪبر جو نعرو هڻي سڌو گهوڙي تي وڃي ويٺو، پوئتي بيٺو. والله جو ڪون بادي هوا گلي رم جم ڪڻ مڻ برسات اوٿر آيو سڌو ديهه اندر زپ ٿي ويو. هي ته تڳ ڪو ڏسي ٿو ته ديهه اندر ٽپ ٿي ويو ته ٺڪا ڪڍرايائين ته ڌڙ سان ڌڙ گڏايائين جسم سان جسم گڏايائين گڏائي پٽ جو ڌاڳو ابتو سبتو ڦيري ڪلمه محمد جا پڙهي بادشاهزادي اٿي آ. بادشاهزادي اٿي آ ته ديهه چئي ٿو بادشاهزادي اڄ مون کي آدم ذات جي خشبو منهنجي ڪوٽ جي اندرون اچي ٿي. بس ته آدم ذات آيل آ. چيو ڪملا ديو مان کي ڪهڙي خبر آدم ذات آيل آ الائي نه آيل آ. تون مون کي قيد ڪري ٿو وڃين جو آيل آ ته وڃ ان سان وڙهه مار مون کي ڪهڙي خبر. چي مون کي ڏس. چي مان کي خبر ناهي. چي ديو ڀلا مون کي ڳالهه ٻڌاء تون تي رضا قضا مون تي رضا قضا تنهنجي موت ڇا ۾ آ. هان بادشاهزادي آدم ذات سان ڪري ملاقات آ پڇي منهنجي موت جا خبر اٿي ته منهنجي موت اهڙي شيء ۾ آ ڪنهن جي ماء جي طاقت ناهي. چي ڪملا ديو ٻڌاء. پنهنجي ديهن جو واسطو ٿي. جي واسطا ڏنا ٿي ته منهنجي ته جيڪا موت آ، ست سمنڊون پار، ستن ڪوٺيون، سڀ ڪوٺين کي تالا، آخري ڪوٺي ۾ آ ڪارو خچر، ڪاري خچر جي نڪ ۾ آ مڇر، جيڪو مڇر کي ماريندو منهنجو دم تڏهن ٽٽندو. جي خبر ته لڳي نه تنهنجي موت فوت جي چي ٺيڪ آ. اها ڳالهه بات ڪنهن ڪئي؟ انهي کون بعد ديهه کون پڇا ڪيائين. يڪدم ديهه جيڪو آ نه ترار هنئي، هڪ ڌڙ هيڏي، هڪ ڌڙ هيڏي، پرواز ٿي. ديهه ائين ڦريو، انهي کي ته آدم جو ڌپو لڳجي ويو. ڪوٽ جي اندر پيرا لڳل آ. هن چيو ڪوٽ کون ڦران. هن جو ڪوٽ کون ڦري ته سامهون ٻڪرار بيٺو، جا حملو ڪرڻ تيزي سان ديهه اچي پيو انهي جي مٿئون مارڻ جي ڪڍ ته يڪدم هي هٿ مٿي ڪيا، منهنجا الله سائين تون بچاء. هن جو هٿ مٿي ڪيائين. جيڪي منڊي سليماني هئي، ان جا لاٽا جو نڪتا ديهه جي اک ۾ شائون ٿيا، ديهه انڌو ٿي ويو. انهي کان بعد هن هٿ مٿي ڪيائين، هن کي منڊي جي ته خبر نه هئي، رڳو هٿ مٿي ڪري رب کان دعا گهري ٿو. جڏهن به انسان تي مصيبت هوندو آهي، دعا گهرندو آهي. دعا گهري، منهنجا الله سائين بدو کان بچاء. هن هٿ ڪيائين ته اتو منڊي جا لاٽا نڪتا ديهه ۾. ديهه ڏٺو اڳتي مان منزل نٿو ڪري سگهان، متان مون کي ماري. پوء ته ڏسي ته منهنجي ديد آ. يڪدم دير نه ڪئي، ڦٽاڦٽ پير تون پير، قدم تون قدم تي زان زون ڪري ڀڄي ويو. انهي کان بعد اڳتي ته ديد نه پئي ٿئي. هو جيڏي مهل ويو ته يڪدم هن گهوڙي کي اچي ٽڪرا، لغام رکيائين، ڀت جي مٿون هيٺ چڙهيو، گهوڙي جي مٿون الله اڪبر جو نعرو هڻي ڌڪا ڪئين ڌو اندر. اندر ويو، ڌڙ سان ڌڙ گڏائين، بادشاهزادي جو جسم سان جسم گڏائين، پٽ جو ڌاڳو ابتو سبتو ڦيري، بادشاهزادي ڪلمه محمد جا پڙهي جاڳي آ.